ما انگت 3 روچ بوتا، ما گوشتا مئے چکارا دگریا جتا، ما نزانتا کہ مارا بلوچ اے الزاما جنا۔ نشتگوں شپ و روچ گد دوتکا، ہچ منی گوما نہ بوتا، نی وام تا نہ با۔ او اللہ تو شتر بہتر زانے۔ نشتگوں شپ و روچ گد دوتکا، ہچ منی گوما نہ بوتا، نی وام تا نہ با۔ او اللہ تو شتر بہتر زانے۔ گڑا ما انگہ کرائے گد زوراں، دوچاں، وتی لاپا کشاں، گڑا باید ما بنگلانی توکا بنشتیں، ما اگہ دگرے پیسہ وارتگ اتاں۔ ظاہر اے چیزے جواب دیگ و بی بی، واقعی ما قصوروار، ہمے جنگ حق ایں۔ اگہ ما بے قصور ایں، گڑا ما جواب بھی لوٹاں۔ ما اے وڑی کار کتا، اللہ مارا بگی۔ ما اے وڑی سرکار زر وارتا، اللہ مارا امروز کچکی بکن تو کچکے موت مارا بگوشی، بلے ما نہ کتا، مارا اے وڑی الزام مجنے بلوچ براتاں۔ کم از کم جنگا چہ پیسر یک برے مردمارا لوگا چہ حال دیگ بہ بیتیں، تئی چک اے غلطی ءِ توکا، پلیز اے چکا بہ سمجھائیں۔ منی دل کپ بی، من سرجا دوتکاں سورے باندا، پوشم چکے سوریں، چوشیں آسا منی دلا پر مکن، ہچ ماتے دلا پر مکن۔ اے گپا تو غلط گوشگائے۔ من دپ منا شاد نبی کہ من ترا دگہ بددعائی بکنی، بلے من گوشیں اللہ حقا گی مردمے۔ لو قوم منی بلوچ راجا را سلام منی نیمگا برسی۔ منی شہید رحمدل 14 تاریخا آتوار روچا فارما جنگ بوتا۔ شہید رحمدل بے گناہ، بے فساد، نہ کارے اے وڑیں کتگے تی منا تو اے بچکاں بگوشتیں، بلوچ ءَ کہ تئی چک اے کار ءِ توکا، منی چک ءِ کار مت چی بوتا، زمبازے گون بوتا، بارڈر ءَ شتا اتکا، کنٹانی ءَ شتا، اودا شتا اتکا، دگہ کار روزگار بھی نہ بوتا، جندے چورئی بوتا، پتے انچو بے گناہ بے فساد ءَ جنگ بوتا۔ شمارا کہ جنگی ءَ شما بہ اتکین من کرا میسج بکتیں، منا حال بداتیں، منی قوم و راج ءَ را بگوشت کہ شمے چک اے وڑی کار ءِ توکا ایں۔ پدا میسج داتا کہ زلکانی کہ گلکانی ہمیشگی ہمبراہ بوتا۔ اللہ زان ای ٹیم پہ ای چک کسان و نوجوان گونڈکیں اچکیں بوتا، دپی شیرے تا، ای کجا ای وڑے کاری کتا۔ نصیری کاری ای وڑے چونی کتا، ہما ٹیم بو زمانگا بولانی آئی ءَ را گون بوتا، بولانی ہمیشن بوتا، دنیا ءِ مردم آئی کی سنگت و ساتھی بوتا۔ اللہ مارا دلاری ءَ مئے کچکا نصیب مکن۔ ما ای گپے واسطہ مارا الزام قوم مجن۔ مارا بگوشتیں، ما انگت 3 روچ بوتا، ما گوشتا مئے چکارا دگریا جتا، ما نزانتا کہ مارا بلوچ اے الزاما جنا۔ منی چکے ٹوکنی بوتا، من شتگوں اے ڈی سی ءِ کرا، منا گوشتگی، تئی چکے ٹوکن من بند کتا، تئی چک بی ایل اے بلائیں کمانڈرے، نعرہ جنوکی۔ شما یک پورویں نعرہ گپ ہمے وڑی اتکا اوشتاتا۔ مرچی اے بزگیں چوریں چکیں نشتگوں گدوچی کتا۔ نشتگوں شپ و روچ گد دوتکا۔ ہچ منی گوما نہ بوتا، نی وام تا نہ با۔ او اللہ تو شتر بہتر زانے۔ ما اے وڑی کار کتا، اللہ مارا بگی۔ ما اے وڑی سرکار زر وارتا، اللہ مارا امروز کچکی بکن تو کچکے موت مارا بگوشی، بلے ما نہ کتا، مارا اے وڑی الزام مجنے بلوچ براتاں۔ تئی کرا دروگی بستا، شمارا دشمنی اکس گوشگائیں۔ وتی راجاں، وتی قوماں، بلوچاں، ما شمے سرا وتی سرا قربان کناں۔ ما نوشتہ کہ مرچی تو مارا ای الزام جنے۔ شی گورام قبول کتا، اکسا کتا، بلے آئی را، بلے مارا رحمدلی بے گناہی ءِ حق مارا برسی کہ منی چک چو بے گناہ و بے فساد بوتا۔ مات ءِ پشت دست رتکن پہ گدے دوچگا۔ ہمے برو بازارا بگرد، تیوگیں بازارا بگرد کہ آئی واسطہ مرچی سوچوک و برجوکاں کہ حق زان کہ مومنی بوتا، کسی کارا کارے نہ بوتا۔ زر بوتا 500 کلدار من داتا شتا پکنک ءَ، اشتگی روگا ماتی من 500 بدے۔ راسنی شتا آرتا کہ بیگاہ من روی کنٹانی ءَ کار کنی، کنٹانی ءَ گاڑی گونی بوتا۔ سیٹانی گاڑی گون بوتگاں، وتی نہ بوتگاں۔ ای وڑ مکنے، ای وڑ ہچ انسان مکنے، ماتے یکن دلے گا مزورے، ای وڑ شما ملک آزاد نکنے، ای جوانانی کشگا منی چک کرا۔ چو بے دردی جا منی دل سوچی، منی لاپ سوچی، بلے انگا من ترا نگوشی، بلے ای وڑے الزام منا مچنے۔ منا اے الزام افسوزی من توری۔ منی براتے بگوشتے، منی ماتے ار بگوشتے، منی گوارے ار بگوشتے، درسانا بگوشتے، میسج بداتے۔ اے گپا تو غلط ہے کہ تو اشتم سیرند رحمدل فضل ما میسج داتا۔ اے گپا تو وتی غلط گوشگائے۔ تو بلی بلوچی ہے، بلے من بھی بلوچی ہوں۔ اے گپا تو غلط گوشگائے۔ من دپ منا شاد نبی کہ من ترا دگہ بددعائی بکنی، بلے من گوشیں اللہ حقا گی مردمے۔ منی چک نہ چی بزگی بوتا۔ بلکہ دنیا ءِ گد من زرتگ، من گدانی زر پر، من چک بیشی چیا رودینتگ بزگی ءَ، منی چکارا پوجا و برتا، دو شپ و دو روچ منی چک داشتا۔ دو شپ و دو روچ ءَ داشت۔ اے وزیر و پراگ ءَ زیران بوتگوں کہ منی چک ءَ یل دے۔ پدا منی چک برتاں، من شتگوں پسنی ءَ کپتگوں واجہ و بانکانی سرا کہ منی چک ءَ یل دے۔ یلہ تو گوشتا ہر رو روتے ایم آئی ءِ دپتر ءَ۔ گڑا اے بارڈر ءَ کہ اے بچکانی گوما شتا گوں ایم آئی ءِ دپتر ءَ۔ گڑا رمدلی پوٹو بوتا کہ بارڈر ءَ شتا و کارے کتا اتکا منا زرے داتا۔ اے جندی شتا ایم آئی ءِ دپتر ءَ، اے پوٹو نگیٹو بوتا، منا کارے کتا، منا زرے داتا۔ منی چک ءَ را انچو وتی اے چیزانی کرا ترستا کہ کجا بوتگاں، ترستگی نشتا کہ منا اے مردمے کرا ترسی۔ ما نزاناں، ما ہرچی نہ کناں، دعا نہ دیاں، بلے نصیری و گلکانی گپے واسطہ گواہ نہ ورے۔ آ زلکان کہ جنگ بوتا، آ سانگ بندی، ہبر بندی، نہ مے بوتا، نہ ما آئی پرسا شتگوں، آئی نہ ما پاتیا شتگاں، آئی نہ ما کارا شتگاں، نہ ما نصیر پرس و پاتیا شتگاں۔ مردمے کہ بندو بی، مردم روتی، مردم ارزا با کہ مے چکا یلہ بدیے۔ اے گپے واسطہ شما بلوچ منی چک مجتیں، ناتیر مکتیں، مارا بدنامی مداتیں۔ منا جوابا ہرچ حساب تو بلوچے، منا جوابا بدے۔ اے گپے واسطہ منا ہرچ حسابا جواب بدے کہ اڑے منی چکے ٹوکن شو کہ تو کمانڈری، منی جندے مات ہم شت من بی اے ڈی سی ءَ گپ ءَ را گو۔ منی جندے مات ءَ را گوشتے کہ تئی چک چیم شو آئی ءَ کدی جاگہ گے کہ منی چک ءَ را چیم کم چکیا مردم گے کہ منی چک ءَ را ما برم بند مکن کہ کمانڈری ءِ الزامی جنگائیں۔ من ورکینا واپس ما شمے واسطہ دعا لوٹاں قومے واسطہ۔ ما نہ گوشاں کہ مارا چو دلا چو تیرا برکا کہ منی مستریں بچہ، منی دل کپ بی، من سرجا دوتکاں سورے باندا پوشی منی چکے سوریں، چوشیں آسا منی دلا پر مکن، ہچ ماتے دلا پر مکن۔ ہرچی کنے چکم بے بار، بے دار، وتی کرا نصیحت بکن، بلے مے گونڈواں چو مجن و بے مراد مکن۔ اے شمارا وتی مات دوستاں، شمارا گوار دوستاں، منا دوستاں۔ آئی ءَ اے الزام جتا کہ گوشتگی کہ ما اے واسطہ جتا، رمدل پیسرا زلکان نامیں مردمے استیں، ہمائی ءِ گونا گون بوتا۔ آئی ءِ مرگا چہ پد گڑا نصیر ءِ گوما گون بوتا۔ ما وت نہ زاناں زلکان و نصیر کئے آں۔ بلے ایشی ءَ چہ پد، اے کہ نصیر ءِ جنگا پد گڑا اے ہمے من نہ زاناں کجام دپترے، ہمیشی ءِ توکا بار بار رمدل روگ و آیگ بوتا۔ اگاں واقعی رمدل شتا، چی ثبوت استیں؟ شتا، کم از کم جنگا چہ پیسر یک برے مردمارا لوگا چہ حال دیگ بہ بیتیں، تئی چک اے غلطی ءِ توکا، پلیز اے چکا بہ سمجھائینے۔ پیسرا چہ مردمارا حال دیگ بی، وارن کنگ بی کہ بزاں چک ءِ غلطی ءَ چہ، مطلب، مردم آگاہی و برسی۔ اچانک ءَ بگر چک ءِ پکنک ءَ سرا بو، چک ءَ بجاں، پدا ہمے، مطلب، اے نیوز ءَ بدے کہ چک ما بی ایل ایف ءَ جتا، تاکہ تئی چک ءِ غلطی ای بوتگا۔ بلے اگاں یک چکے غلطی بہ بی، ما لوگ ءِ مردم کمو سہی نہ باں کہ مئے چک اے وڑیں کارے ءِ توکا گون ایں۔ گڑا ما انگہ کرائے گد زوراں، دوچاں، وتی لاپا کشاں، گڑا باید ما بنگلانی توکا بنشتیں، ما اگاں دگرے پیسہ وارتگ اتاں۔ ظاہر اے چیزے جواب دیگ و بی بی، واقعی ما قصوروار، ہمے جنگ حق ایں۔ اگاں ما بے قصور ایں، گڑا ما جواب بھی لوٹاں۔ ما ہمے چیزے واسطہ اتگاں۔ ٹھیک۔